شان میں ٹھہرائے ہوئے آئے بارہ ریس ممتاز ڈائری فقیر شہزاد محبوب نومان صدیق ای خان ڈائری جی اے سائی پیر باگارو سانی کلنگی اوارو صدا جیے جی اے سائی سوریا بادشاہ صدا جیے جی اے سائی صدر دین شاہ صدا جیے بھیج باگارا سونی کلنگی وارا صدا جیے ترجمة